الائي ڪاڏي ويو. چري مان ڦاٿي آن. چيومانس ته ٽماٽا وٺي آ ته وٺي پٽاٽا آيو. چيومانس پٽاٽا وٺي آ ته وٺي آيو بصر. هاڻي ويو آ ڏيڍ ڪلاڪ ٿيو آ ٽماٽا وٺڻ. هاڻي بيٺو هوندو ريڙهيء واري سان پڇندو هوندس هي ڪوئٽا جا ٽماٽا آهن، لاڙڪاڻي جا آهن، دادوء جا آهن. ڦاسي وياسي. جهڙي ماء تهڙو پٽ. الله منهنجي توبه توبه زاري رب سائين معافي ڏي رب سائين معافي ڏي الائي ڪيئن اسان گذارو ڪنداسين تمام جلد مرڻ وارا آهيون تون ته مرڻ واري آهين اسان به مري وينداسون توسان. مان ته بکن ۾ پڪي مرندم تون ڪاڏي وئين ڏيڍ ڪلاڪ. رلي آيو آهيان سڄو مارڪيٽ رلي آيو آهيان بازار رلي آيو آهيان بابا توبه زاري ٻڌايم ته جنهن به گاڏي واري وٽ بيهه نه ائين نانگ وانگر ڏنگ هڻڻ ٿو اچي. اڇا. ها ايڏي پئسا مهانگائي. نٿو ڏين ته ڏنگ ته هڻندئي. پئسا ڇا جي لاء موڪليئي؟ ٽماٽا وٺي اچ. ٽماٽا وٺي اچ نه. ها سج لهڻ وارو آ. هي وٺ ٽماٽا. هي هي ته ڪيچپ آ. ها ته پوء ڪيچپ آ. ٽماٽا کائڻ کان ويا آهن. ساڍا چار سو هر ساڍا چار سو پنج سو روپيا ڪلو ريڙهي وارو ڳالهائڻ کان به ويل هن. هي ٽيهين روپين ۾ ڊٻي وٺي آيو آهيان ٿورو ٿورو وجهينس مڙئي ٽيسٽ ڪري ٻه ٽالا هي کائينداسين. ٽماٽا نه آهن هي مڙئي ائين ڪيميڪل آ انهي ۾ وجهندا آهن انگريزن جي گگ. اڙي انگريزن جو گگ ناهي گهوٽيل آهي ٽماٽر ڇا ٿيو اٿئي تون وجهيس تون ته مڙئي جيڪو ايڏو ڪنجوس آهين ايڏو ڪنجوس. الله اڪبر ابا ڇا پچايو اٿو ڇا ڪيو ٿي ڇوڪري؟ آڱوٺو پچايو آ. ڇيلي جو ران پيو آ کائيندينء مان؟ ڇيلو ران؟ ڇيلو ها ڇيلو ٺاهيو آ. اسان کي ٻٽالو به ائين ٿو ڪرائي ايڏو ڪنجوس ٿي ويو آ. آيو ته ٻئي نڀاڳا جيڪر کائي اچان ها ڏاڍا ايلاز ڪيا آهن ڪنهن؟ ته ماني کائي وڃ ماني کائي وڃ. پوء تون کائي اچيانس. مصطفيٰ چئي پيو ماسي ويهه بک تي نه وڃ مانيء جو ٽيم آ کاء ماني کاء ماني وري شاهد دڳ تي ڦريو وري انهي چيو ماني کاڌيون وڃ ماني کاڌيون وڃ وري انهن کان پڇيم ته ڇا چاڙهيو اٿو؟ چي ابا ٻٽالا. مان چيو ابا گهر به ٻٽالا هوندا توهان وٽ به ٻٽالا. تنهن کان هلي آيس. اسان وٽ اهي ٻٽالا به ڪونه اٿئي. ميڊم صاحبه جي لاء ٽي ڪلاڪ پهريان ٻٽالا وٺي آيو آهيان اڌ ڪلو. مان چيو ٺاهه. ميڊم صاحبه ڇا ٿي چئي؟ ٿوم ڪونهي، بصر ڪونهي، ٽماٽر ڪونهي. ٽماٽر وٺي آ ته پوء ٺاهيندس ٻٽالا نه ته ڪونه ٺاهيندس. ويم ۽ ٻٽالا وٺڻ. سڄو مارڪيٽ ڦري آيم ٻه ٽماٽر نه پيا کپن ائين سمجهه سون پيو کپي سون. ڇو با ڇا ٿيو باهه لڳي وئي ڇا ساڍا دوستن کي ڇا ٿي ويو. جنهن سان ڳالهايو ساڍا چار سئو پنج سئو ساڍا چار سئو پنج سئو هڪڙو ريڙهي واري سان ڳالهايو ان چيس با آخر ۾ چار سئو روپيه ۾ ڪلو ڏيندوسانء ٽماٽا ٽماٽا. ڇو ڇا ٿي ويو آهي ٽماٽن کي. اسان جي سنڌ ۾ هوندا آهن ٻه اهي ٽماٽا ته 30 روپيه ۾ ڪنا پيا ٿا تن ڪير ڪونه ٿو وٺي. 22 روپيا ڌڙي هوندي آ تون به پنج چئين ڪلو. سئين ۾ وٺي آ ڇا پو ٿئي ايڏو ڪنجوس. تون چئين سئين ۾ وٺي آ ڇا ٿي پوئي کيسي ۾ 30 روپيا پيا چئين سئو ۾ ڪاٿان وٺان. ها پو پيڪيج ڪرائي کپائي موبائلن تي موبائلن تي کپائي کپائي شورن جي پويان گهمي گهمي ٿي ڪيئن ويو آهين. موبائل ڪاٿي آ مون وٽ ڪهڙو موبائل آ؟ نه منهنجي پيء وٽ آ موبائل تو وٽ ڪٿي آ موبائل؟ ڇهون مهينو آ اهو به جيڪو ايڊوانس ورتو آ موبائل واري کان اهو به چئي ٿو ته خدا کي مڃان ته چوٿين ايڊوانس هڪڙو ڄڻي سو به نه سڌريل. سڌريل هجي يا نه سڌريل هجي تون ڪهڙي زائفا ماڻهو سڌريل. چوان ڪنهن کي ٿي جيڪا پاڻ ئي نه سڌريل آ. هاڻي اما او اما هي ڪيچپ وٺي آيو آهيان مان چيو ٽماٽر جيڪي ٻٽالا پيا آهن ان ۾ ٿورو ڪيچپ وجهي پئسا خرچ ڪر. ڪان وجهه هن ۾. هي ڇا هي ڪيچپ. انگريزن جو گگ آ. گگ آ باهه لڳي ٿي ڪا گگ گگ ته وڏي هي آ گيدوڙي جي اسان کي لڳي وئي گگ. ساوا مرچ وٺي آئين. ساوا مرچ وٺي اڙي ٻٽالن ۾ ايڏا مصالحا نه پوندا آهن. ساوا مرچ ڪجهه به ناهي تون ٿورو پنهنجو زهر ملائينديس نه اهو ڪوڙو ٿي ويندو پاڻ ئي. چاچيء جو مون کان به تکو اٿئي زهر انهي جو ڪڍ. يار جهڙا به آهن ڪجهه ٺاهه مهانگائي تباهه ڪري مان ڇڏيو آ. چوان ٿي مون کي سڀ مصالحو آڻي ڏيندؤ، ڇري آڻي ڏيندؤ، ٿالهه آڻي ڏيندؤ، اٽو ڳوهي ڏيندؤ، هر شيء تيار هجي مان خالي ڪندم. صحيح چوندا. هيڏي ڏس هي گهڻا آهن هي ڏس. پنج. ديد ته پوي ٿي نه. ها سمجهي پوء ويم. وڃي کڻي آ نه ته سڀ شيء توکي کڻي ڏيون ته باقي ڇا انڌي آ ڇا تون؟ بابا اونئن به چوندا آهن نڀاڳي رن گهر ۾ اچي ته گهر ئي اونڌو. گهر ئي اونڌو، گهر اونڌو. اسان جو اونڌو ئي لڳو پيو آهي هن جي ڪري. انهي جي ڪري. اڙي ٻٽالا جهڙا به آهن تون ڀلا ٻٽالن کي تري کڻي آ. ائين ائين کائي کائي ته منهنجو ٻوٿ ئي ڦري ويو آ. تريل ٻٽالو کائي روز ڪيڏي مهل لسي ته نه ڪيڏي مهل تريل پٽاٽا. مهنگائي دال. خبر آ جيڪو تون پيڪن ۾ ڇيلو کائيندي ڇيلي جون رانون کائيندي هئين. ران توکي کائيندي باقي هاڻي ڇيلي جي ران ته تون نه کائيندي. هاڻي ڇيلي جا ران کائڻ وارا اهڙا هوندا ته پوء ٻٽالي کائڻ وارا ڏسو. هاڻي پاڻ ٻڌايو يار توهان. تنهنجي صحت مان ڏٺي آ ککڙي لڳو پيو آهين. هيء ته الائي ڇا تي ٿي وڌندي وڃي ماڻي. جيڪو ساڙ ماسان اٿس هن جو. مان ته چوان پتاشي ٿي. جيتري رن آ ڏس حالت ڪهڙي ڪئي اٿئي اسان سان. اڙي منهنجي پتاشي قد تي جيتري. چاچي نه ويندي ڪر ٻڌ. ٻڌاء. هيء ته پيٽ ڀري ٿي، ڪڏهن سيلانيء وٽ ويٺي آ، ڪڏهن جي ڊي سي وارن وٽ چپ ڪڍيون ويٺي آ. مري ته اسان ويا آهيون، پوء پاڻ ڀلي پني کائون، ٻيو ڇا ڪيون؟ پني ڪونه ٿا کايون، تون مهرباني ڪر ڏس، ٻانهون ٿو ٻڌين، هي پير، پير ڪاٿي پير ناهن، ناهن، ناهن. هي ننڍڙا تنهنجا پير آهن، انهن پيرن جو ڪسر ٿئي. هي ٻٽالا پيا آهن، انهن ۾ ٿورو ڪيچپ ملائي، لوڻ مرچ ته پيو آهي نه، ڳاڙهو مرچ آهي نه؟ پير ئي ڪٽي ڇڏيانس، اهي پير ئي ڪٽي ڇڏيانس ته ڪاٿي چري نه سگهي، هڪ جاء تي پئي هجي. ڏيو ڏيو. اما ٻنهي وارا پير ئي نه هجن. ڏي معشوق اهو. تون جيترو ڳالهين ۾ وجهنديس اوترو ويهي وري شروع ٿي ويندي ڇڏيس ڪو ٺاهي مان ڀلي. ٺاهي ٿي اچان ٻٽالو پٽاٽا انگريز نه ٿي ٻٽالو چئو. ٻٽالو ٻٽالو ٺاهيا ٻٽالو مهانڊري ٻٽالو ٺاهي. ٺاهي ٿي اچان گمراهه ٿين وا مونکي نه چئجو. تون مس ڪجهه وجهجانس نه باقي گمراهه ڪونه ٿيندا. ڪپڙا پوء ڪن وارا پاڻ ڌوئجو. ها ته تون جڏهن کان وٺي آئين آهين اسان ته ڪني ڪيون پئي ٿا گهر ۾. اهي پرڪار اٿس نه اهي پرڪار اٿس نه چوانء ٿي ڪڍيس. اما باهه ٻريو پيو آ مارڪيٽ ۾ توبه زاري آ معنيٰ خبر ئي نٿي پئي ٽماٽرن جي قيمت ساڍا چار سو پنج سو انب وڃي هڪڙو جاچ ڪر ته انب به هن مهل هاڻي ڏس ته انب جيڪو ته پنج سو ڇهه سو ٽي سو چار سو هڪڙو انب ايترو مليو آ. ابا باهه لڳي وئي آ مهانگائي کي باهه لڳي وئي آ جنهن شيء ۾ هٿ وجهه ته ان جي ڊبل قيمت آ ۽ وري خير سان سيارو هوندو آ ته اسان وٽ ٽماٽا غريب ويچارا ڪنا پيا ٿيندا آهن. ڏهاڙي وارو ڪيئن ڪمائي تون ٻڌاء مان قسم ٿي ڏهاڙي جو مزور جيڪو آ ان کي ملندو آ ست سو اٺ سو روپيا هاڻي جيڪڏهن ساڍا چار سو روپيا ٽماٽر ڪلو آ ته معنيٰ ٽماٽر کڻي اچي ڪچا کائي نه. غريب مري ويو ڀا پيسي ويو غريب جاڏانهن ڪاڏانهن مري ته غريب ويو نه ڇا ڪري. هو ويچارو رزو وتئي پيو ته سبزي ميڙيندو هيٺئون اچان پئي ته گاڏن جي هيٺئون پيو ميڙيندو وتي. مان چيومانس ڇا ٿو ڪرين؟ چي ابا اهي ڪنا ڦٽي ڪندا آهن اهي ميڙي ٻه ٽي ڄڻا دوست رهندا هئون مزور اهي پچائي کائينداسين اهي ڍپ ڌپ وارا وري ٻه ٽي ڪچا ٽماٽا کائي ويو متو ڇو ٿو کائين نڀاڳا چي بک لڳي آهي ڇا ڪيان مري ته اهڙا ويا نه لوسي توکي مان ڇا ٻڌايان ڪمائيندڙ ئي ناهي. مان هڪڙو طريقو سوچيو آهي، مان ڏس اسان جا جيڪي ابا ڏاڏا هيا، چوندا آهن ته بصر کي ڌڪ هڻي لوڻ مرچ وجهي اهو کائيندا ها. ها ٻاپڻي به لڌو هو وڏو، چوندو هو ته بصر ۾ طاقت آ. پوء هاڻي بصر کائيندو هو، طاقت ته وڏي هيس، ملهه ته هيو ابا اها ڳالهه آهي. بصر کي مڪ هڻي لوڻ ڪڏا وجهي مانيء سان کائيندو هو، ڏاڍو لڳو پيو هوندو هو ابا بس ڪهڙي ٿو ڳالهه پوء پڇين. پاڻ ڇو ڀاڄي ٺاهيون، بس بصر وٺي اچان، بصر آهستي آهستي ڊيلي هڪڙو بصر ٽڪي ڪري کائون ٻيو ڇا ڪيون. کچڙي ٺاهي. پڻهين ملهه نه ابا، مان ڇا ڪيان. توکي ته ابي جي ملهه جو رڳو ملهه ڪري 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 نظر هڻي ٻيڙي ٻوڙي بيبي. ابا اهي ته مانکي خبر آ نه جيڪي مان سان ملان ڪيائين. مانکي خبر آ. مان مهنجن سان روز جهيڙو هوندو هوس روز. اهي ملان گهٽ. ڇا ٿيو؟ ڪچهري کٽي توهان جي؟ ٺاهي. هي کلي ئي نه ٿو مون کان. اسان جي زندگي تي لعنت آ ههڙي زال ملي آ. هل کولي ڏي هل هل بندوق هڻي هل.